أو عادي نهالو أو سدته سبكين نسيو نايلومي تمنيت أتحساسوانا حيل انتكيرو مسانا خلات كله كنكالي كاوسرو نوقع بسلام مساخم ناوزا معادي نلبونا كنهانس فلتت كنانادي هو نقيدميت كنسقوم كنسجري بيتسولو عميديا قنو حويرنا كنمهارة تخراتكي أو حدن تخينو أو علاماقي بدق زلو رواشا أي سمعني يلبخي سلام كورات بيتسو لو عميديا كميك انكم أبزلهم سلام فوري كلنا عخم اناتمنخو انباركس نايلومي أرستي بزعا the power of focus يكعا حيل تخرات عواتنا عمدواتنا زويليو بزحالفة بزحات أراستتات العلنا ناترادد أنا ناتمهارنا أبسنو لبنا أبسنو أمره كم دما أمن قد عواتنا زدلينا زحقوزنا زولخوم نقراوكم ازيايا بيتسوي زخونكم بتوني كومنت رئيت دما بتعمية زمسكين كاتسللو متوعكم هون حزونا يفلينا حبيرنا منتي كنسوكم كنمهار نزي كان لزي حدش تزخونكم هون لايك سبسكرايب شيرنا بوركم ببرتاحهم اي فلينا مباركس نايلومي غارستي ممزحتي اناسي نسرحينا نسعرينا نقوينا نمهرينا مو لمن تأيي زي حلفنا ويكا لمن تأيو أفتزر لنا ينقر زي نوزح زي يساخعنا نولينا بفلاي دما حوشاسي احنا إسرائيل وقتي ساعات نسرحينا قلنا تدخلنا تعدينا يلينا خوينا خاف تدخلنا زين اللاقاء سعادقن يسرح مو كاوغن تزرلي ونقر يرهو تحفتو أو أميو نولينا مو زي بستفعل مخنيات كخوني خليجن اتي حد مخنيات لما عندي كنا العلو زدل لخوجن حيلي تخرات او عوتنا لخونا عوتسي نيشتن عوي كله كنا وعلتو اقوات ندحرزه كوينو لزسب عوت ايو نعم حدا سبسي مكينا غزيو تعوي تخيلي حدا سوون عدقو غزيون تعوي تخيلي حادث كامباني ويكا عجزة صريحو تعوي تخويلي خيليو حادث ون أو ندزي أساعات كل علي دلي يلو أفتا ساعاتو كل عال كل دمو تعويت ويكا ناي ميزان سونتو كحل يلو سبورت صريحو ببجيزو بز صرحو نتفتات ميزانو ندحر حلي ويكا عطين ندحر حلي زيون عاوت قصري خيليو معناتي سلازي عاوي نشتي ككم سويو زفوليا كنتما أتزوج أنا يمدوات لمن تعيو زي السخاء زول لما عندي كنري خلنا حيل تخرتنا أيو سلازوسنا أو حد سرحسي تكورينا عند حر تخرت تبوكسو كم دما لا تقبر نحر كيرنا يخوينا من زين وصح له درجة سيلي مكناتو أنا أويوتي بزح نكر وسيد الأيام مالتي هذه لخونا زي أكثر حقيقين ندحر تخرت كير الله خويناسي يخلعي يلون دحرت العلم ولا تقوار كير يسي يساقعي ولا لا دق كلها تنساقو أو ندحر تخرت كيره ناقيزو كتاين بي يساقعي سلازي تخرت أو حدا نقر عين خام علام مالتي نعم النت صحي كنري أخلنا كو لخلص لتبانا جريا تي جرر برهنا لخلص تورع أيام بي أو حدا بوتات التعلم راسي بوتا فطرس أم بنبرة قنياتو حيال كون نيري فتأركن لأنا خمس ما شاشة كيرو بزي أدلو لخلاتنا كنت توص كيرو ومعدتي سلازي نصبونا كركة هزي حوسي كب اندحري لما لحد النجر كب السلك له قلت فيه وصله اندحر لبانا جر كوينو جن زي كوسلوني خلت مجو معدتي كم هو إن إحنا أحد سرح أذكرنا خنجبر كلنا إتي نجليو نجر إتي نجليو سرح يساقعيو اندحر جمر حدق أقارص للا جمر نبره خيننا جن أي ساقعي ونياتو تخرتنا يا ويلي سلازي رحنا يا زي كونسي مكمريا تخرت يوسان مالتي او لخنا نجر عمق ابينا كنا صراحه لنا نبر افتي لفتي لندحر جمر حدق نبله خوينا جن كمتي سؤاي كل تسي نفتي كل موتوي كعا
ክልተ ዝመርፅስ ሓደ እውን ኣይረኽብን ዝበሃል ሞ ኣብ ሓደ ስራሕ ከመይ ጌርና ኢና ክነትኩር ንኽእል ዝብል ብዛንታን ንእሽተይን ግጥምን ክንራጉደ ኢና ማለት እዩ እታ ዛንታ ከምዚ እያ ትብል ሓደ መምህር እዩ ንሰለስተ ተምሃሮሲ ክፍትኖም ደልዩ ብድሕሪኡ ኣብ ሓደ ኦም ንእሽቶን ዝኾነ ጭራ ወይ ከዓ ዒፍ ኣቕመጠሞ ነቲ ሓደ ተምሃራይ ከምዚ ኢሉ ሓተቶ እንታይ ትርኢ ኣለኻ በሎ እሞ ካብኡ እቲ ተምሃራይ ድማ ኣነ ሰማይ ኦም ኣቕፀልቲ ጭሩ ይርኢ ኣለኹ በሎ ንሱ እውን ኣይረኸብካየን በሎ ነቲ ካልኣይ ተምሃራይ ድማ ከምዚ ኢሉ ሓተቶ ንስኻ እንታይ ትርኢ ኣለኻ ኢሉ ምስ ሓተቶ እቲ ተምሃራይ ድማ ኣነ ኦምን ጭሩን እየ ዝርኢ ዘለኹ በሎ እሞ ንስኻ እውን ኣይበፃሕካየን በሎ ነቲ ሳልሳይ ተምሃራይ ድማ ንስኻ እንታይ ትርኢ ኣለኻ ኢሉ ምስ ሓተቶ እቲ ተምሃራይ ድማ ኣነ ነታ ጭሩ ጥራሕ እያ ትረአየኒ ዘላ ምስ በሎ እቲ መምህር ድማ በል ነታ ጭሩ ተኩስ በሎ ካብኡ ተኩስ ተሓደገ ኣብ ዓይና ኣልዩ ማለት እዩ ስለዚ እቲ ሳልሳይ ተምሃራይ ትኹረቱ ኣብኡ ስለ ዝኾነ ኣፍቲ ዝደልዩ ዕላማ እውን በቂዑ ማለት እዩ ዓወት እውን ከምዚ እያ ዓወት ማለት ዕላማ ጥራይ ምጥማት ማለት እዩ ነቲ ዕላማኻ ጥራሕ ክትጥምት ከለኻ ኣብ ጎኒ ዘሎ ረበሻታት ክትሰምዖ ኣይትኽእልን ኢኻ ነቱ ረበሻታት ዘይዓፅኻዮ እንድሕር ኮይንኻ ግን ዕላማኻ ክትሃርም ኣይትኽእልን ኢኻ ይብለኩም ካብዛ ዛንታ እዚኣ ካልአይቲ ዛንታ ክደግመኩም ከለኹ ደሞ ሓደ ሓረስታይ እዩ ማይ ክረክብ ስለ ዝደለየ ኣብ ግራት 5 ሜትሮ ኳዓተ እሞ ማይ ምስኣነ ገዲፍዎ ናብ ካሊእ ቦታ ኸይዱ ድማ 5 ሜትሮ ኳዓተ ከምኡ እናለ ኣብ ኩሉ እናሰኣነ ናብ 10 ቦታታት ዝኣክል 5 ሜትሮ ዕንቆት ዘለዎ እና ፈሓረ ግን ድማ ኣይረኸበን ብድሕሪኡ ተስፋ ቆሪፁ ከፈለ ሓደ ልባም ሰብኣይ ግን መፅኡ ከምዚ ይበሎ እቲ ዝኳዓትካዮ 50 ሜትሮ ማለት ኣብ 10 ቦታታትስ 5 ሜትሮ እዩ ሒቱ ብድሕሪኡ እቲ ዝኳዓትካዮ 50 ሜትሮ 10 ስራሕ ብ5 50 ሲ ኣብ ሓደ ቦታ ትኸውን ነይሩሲ ማይ ዓሚቕ ምስ ወፃኻ እቲ ማይሲ ኣብ ዓሚቕ ስለ ዝርከብ ክትረኽቦ ነይርካ ኢኻ ሓደ ቦታ እዚ ኩሉ ሓይልኻ ምኾነ ኢልዎ ይበሃል ማለት እዩ ስለዚ ዓይንና ኣብ ሓደ ክወድቕ ከሎ ሓንቲ ነገር ጀሚርና ክስካብ መፈፀምትኡ ክንከታተሎ ክንፅዕረሉ እንከለና ዓወት ኣብ ዓሚቕ እምበር ኣብ ስብሓት ኣይኮነን ዘሎ ኣስፊሕና ስለ ዝጠመትና ኣስፊሕና ስለ ዝሰራሕና ዘይኮነሲ ኣብ ሓንቲ ነገር ትኩረትና እክብ ኣቢልና ክንሰርሕ ከለና ኢና እቲ ዝደለናዮ መደብ ክሳኻዕ ዝኽእል ማለት እዩ ኣብ ዓለም ክትነብር ብዙሕ እዩ እቲ ድምፂ የማን ፀጋም ዝብል ዘይብሉ መርገፂ ሎሚ ክትጅምር ፅባሕ ክትቕይሮ ዒድመኻ እዩ ዘባኽን ጊዜኻ ይኽስሮ ዝተዛረየ ሓይሊ ፍረ ኣይህብን እዩ ኣብ ሓደ ዝወደቐ ግን ከመውሊዕ ይበቁል እዩ ዕላማኻ ፍለጥ ዓይኒ ጭሩ ርአ ካሊእ ዝበሃል ኩሉ ይኹን ከም ፅላሎት ከም ትኪ ዝሃውተተ ዓለም ክትፅውዐካ ናብዚ ንዓ ክትብለካ ብዙሕ ሓድሽ ወሬ መሲላ ከተምፅአልካ ንስኻ ግን ፅናዕ ኣብታ ሓንቲ ስራሕ ንሳ እያ እታ መንገዲ ናብቲ ዝዓበየ ክብሪ እተብፅሕ ትኩረት ማለት እዎ ምባል ጥራይ ኣይኮነን ንኣሽሓት ዘይረውሕ ነገራት ኣይፋል ምባል እዩ እምበር ልብኻ ምስ ተረጋግዐ ዕላማኻ ምስ በርሀ ሽዑ እዩ እትረኽቦ እቲ ዓወት ዝፀንሐ ትብል ስለዚ ሓይልና እክብ ክነብሎ ከለና እቲ ለውጢ ይመፅእ እዩ እሞ እንታይ ኢና ክንገብር ዝግብአና ሓይልና ክንእክብ እንተኮይንና ዝብል እቲ ቀዳማይ ሓንቲ ነገር ኣብ ሓደ ግዜ ብሓንሳብ ብዙሕ ነገር ክትሰርሕ ዘይምፍታን እዩ እዚ ክንብል ከለና ኩሉ ብሓደ ግዜ ኣእምሮና እውን ኣሽ ይብለና እንታይ ደዩ ኣብ ሓንቲ ነገር እንድሕር ትኩረት ገይሩ እዩ እቲ ኣእምሮና እውን ሓይሊ ክህበና ዝኽእል እሞ ሓንቲ ነገር ምስ ሰራሕና ምስ ፈፀምናያ ላብ ካሊእ ንሕለፍ እቲ ካልኣይ ረበሻታት ምርሓቅ እዩ እዚ ማለት ስራሕ እናሰራሕና ስልኪ እንድሕር ንሕዝ ኮይና ወይ ከዓ መፅሓፍ እናንበብና ንኣብነት ብዙ እውን ስልኪ እንድሕር ንሕዝ ኮይንና ክርድአና ይኽእልን እቲ ዘንበብናዮስ ምንም ትርጉም ዘይብሉ እዩ ክኸውን ዝኽእል
أوز حزي زي تريقوم دو قلو حزي زلهوهم حزس موبايل بزي حيزومس دقنا مصحف كانوا خلوسي ذا سويت تخر مالتي وزي تايو تخراتهم أو خونيا ات موبايل تمدرب أنا حناون لخونا نجار كنسرح خلنا سلكون خز رح خودي أعللياتو لك مغنياتو أو سلك تخرات كتكبرسي سرحي أي تسرح ليهم إلى أتأمن مالتي إذا بز حساب الناس راح خيو نداول كنا وقع خيو سرح سلت النيول أنا كن بقى ذا سويتي الميداتني سلك تدولني الناس راح خونسي من تسرح السكا خمر اللو سيسرحي نامان أي الول تعارم مالتي زي كم سويديو كنا أنا بقى تخرتي أو حدا تغيير كسل زخيلنا تخرتنا تي زول ربشاتات بدقة كنرحقو نحرقينا تي ربشاتات كمصقنا زخولو نقرات كنرحقو يقبقنا مالتي هالسايد ما تعباي علاماي زي مالت سلم تايي زي سرح زلخو زبيل حتو ندحر حاتيتنا ايا لنفسنا بعلا نفسنا تملسنا او زي كتبصح سلازدلخا ايات بلنا مو سلازي لنفسنا كنزخاخر يقبقنا ناونت او سدس ندحر هالينا علامة لنا سلازي لخونا نقر فتنا خمصنا خلو يكع تسفى خنقرص كلنا كواسي سلم تايديو زي زلخو كسرح بقى الغزالسي ناوراي بيتسوي ناورا ناتي ناورا نخمحيش زول حتى خمصنا خلو زول ملس خمصنا خلو لنفسنا نزخاخر لنا خاو زيكو كحلفيو اجخلي دول ملسوي እንደገና ተነስና على ተምጽና مالتي ስለዚህ እዘን ስጉም ተታስ እዚኣተን እስኪ ሞክሩወን ካኡ ግን ሓይልኩም ፋሕ ኣይተብልዎ ኣብ ሓደ ነገር ኣትኩሩ ለውጢ ክትረኹ ከምቲ ሓንቲ ዛንተና መጨረሻ ክውስኸኩም ሲ እቲ መልአክ ሞትን እቲ ብርጭቆ ማይን እያ ትብል ሓደ መንእሰይሲ ንሓደ መምህርስ ከመይ ገይረ ኢባ ትኹረተይ ኣብ ሓደ ኣብ ስራሕን ኣብ እምነተይን ገይረ ክጸንዕ ዝኽእል ይብሎሞ ብድሕሪኡ እቲ መምህር ግን ሽዑ መልሲ ኣይሃወን እንታይ ዳይ ገይሩ ኣብ ክንድኡ ክሳብ ጫፉ ዝመልአ ብርጭቆ ማይ ኣምፂ ይሃወሞ በል እዛ ብርጭቆ ሒዝካ ምልእቲ ከተማ ዝራ ብድሕሪኡ ግን ነጥወጠ ማይ እንተፈሲሳ ግን ኣነ ብድሕሪኻ ብሰይፊ እዚ ጽበየካ ወታደር ኣቕሚጥ ኣለኹ ቦሎሞይ ብድሕሪኡ ብኡንኡ ክኣትለካ እዩ ኢሉ مستناقرو اتمنسيون بفرحي انان قدقده اتي برጭቆ ማይ ሒዙ ምልእቲ ከተማ ዘራ ግንድማ ናፍቲ ብርጭቆ እናጠመተ ስለዝነበረ ምንም ማይ ኣየንጠብጠበን ተመሊሱ ምስ መፀገን እቲ መምህር እታ ምልእቲ ከተማ ዘይርካያ ኔኻ ክትዘውር ከለኻሲ ክንደይ ሰባት ርኢኻ ክንደይ ድምፂ ሰሚዕኻ ይብሎሞ ክንደይ እውን ሕማቅን ጽቡቅን ነገር ኣጋጢሙካ ምስ ወሎ እቲ መንእሰይ ድማ ኣነስ ናፍታ ብርጭቆ ማይ እየ ዝጥምት ነይረኻ ወፃኢ ዝኾነ ይኹን ነገር ኣይርኦኹን ኣይሰማዕኹን ዓይነይን ልቤን ኣፍታ ማይ ከይትፈስስ ጥራሕ እዩ ነይሩ ምክንያቱ ህይወተይ ኣፍታ ብርጭቆ ማይ ስለ ዝነበረት ይብሎሞ መምህር እውን ፍሽኽ ኢሉ እምበኣር ትኹረት ማለት እዚ እዩ ህይወትካ ኣፍቲ ትሰርሖ ዘለኻ ስራሕ ምዃኑ እንተ ኣሚንካ ኣብ ከባቢኻ ዘሎ ጫውጫው ሕሜታ ይኹን ረበሻ ክረአየካ ወይ ክስምዐካ ኣይኽእልን እዩ ኢልዎ ይበሃል ማለት እዩ ስለዚ ትኹረትና ኣብ ሓደ ጌርና እቲ ዝደለናየ ነገር ንኽንበፅሕ ክንፅዕር ይግብአና እዚ እውን ንበዓልቲ እውን ትምህርቲ ስለ ዝኾነ ስለ ዝጠቕመኒ ከምኡ ድማ ንዓኻትኩም እውን ሸር እንተይለለኹም ሲ ለሓደ ክልተ እንተጠቒሙ እውን እኹል እዩ ብዝብል እዩ ንስኻትኩም ከይ ትኹረትኩም ኣብ ሓደ ትገብርዎ ተለኹም ክንደየና እዩ መደባትኩም ክቃላጥፍ ዝኽእል ክሳኻዕ ዝኽእል ኣስተዋዒልኩም ልትፈልጡ ዶ ኣብ ኮመንት ተቕምጡለይ ዝተረፈ ግን ብኻልእ ትሕዝቶ ክስካብ ንራኸብ ሰናይ ቅንያት ሰላም